ٹھیک ٹھاک ہوسو، راضی ہوسو، اللہ تعالیٰ حفظ و امان چ ہوسو۔ میں تساں دوست فائق تبسم، تساں تکنے کشمیری یوٹیوب چینل، ایک نویں ویڈیو تساں ویلکم کرنے آں۔ اساں جا رہے ہیں عید نی شاپنگ کرنے مارے آں، اپنی نہیں، بابو صاحب نی عید نی شاپنگ کرنے مارے جائی رہے ہیں جی ماشاءاللہ۔ تے کوئی ڈونیشن آئی سی انگلینڈ تو، کچھ بندیاں بھیجی سی کہ سپیشلی انہاں کی جیہڑا نا عید نی شاپنگ کرنی ہے، کپڑے گھن دینے، جتیاں گھن دینیاں، گھراں نا سودا گھن دینا۔ ہن اج نی ویڈیو کرنے آں سٹارٹ، جلنے آں بازارے آلے پاسے، تے بازارے نظارے تے بازارے رنگ دسنے آں۔ اور جی بابو جی، روزے رکھنے ہو؟ ہاں۔ کتنے؟ سارے۔ بابو سارے روزے رکھنے، دیہاڑی چ اک، دو، ترے ہی۔ ہاں۔ دو ترے رکھی دینے؟ ہاں۔ خوش ہو؟ ہاں۔ بابو بڑے خوش ہیں۔ ہاں۔ تے ہن جلنے آں بازار، تے تساں بازارے نظارے تے بازارے رنگ دسنے آں۔ اے جی، بازار آلے پاسے، اجی بابو جی، میں ٹھئی بابو جی۔ بورو نا، میکی بورو نا جی۔ کیاں ڈرنے ہو؟ ڈرنے ہو؟ کیا پتہ ڈرنے ہو؟ ڈرنے ہو نا دسو۔ ٹرنے لگے جو ڈرنے ہو تے۔ ہیں؟ ماشاءاللہ تکی سکنے ہو۔ اے بھائی ہور لگے ہیں جی، السلام علیکم۔ اک تے جتیاں نے بھی ہوئی۔ سیل ہے؟ سستی ہے؟ کوئی پار تے نہیں کوئی سیل لگی ہوئی؟ کوئی کپڑے گھندے جان، کوئی شاپنگ کیتی جان، میں صاحب اتھاں دسو۔ اے اجمل صاحب جی، ماشاءاللہ بہت بڑی کھریڈی شخصیت، ماشاءاللہ بہت بڑے دکاندار۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے بھائی؟ یہاں پر دسیا سی اجمل بھائی کے آدمی دسنا۔ تساں نکے بھائی کی دسیا سی، خیال بھائی جو سب ٹھیک ٹھاک۔ اور اجمل صاحب، آج فون تک تساں کی نہیں نا، ہن چلو نہیں کوئی تو۔ اے بابو صاحب آئی گئے، بابو صاحب۔ اجمل صاحب، بابو صاحب مارے کوئی کپڑے دسو چنگے۔ ہاں۔ کاٹن تے نہ دسن۔ یہ کاٹن نہیں، اچھے اچھے کپڑے دسو نے۔ مور کرا کلر دسو۔ اے کپڑا لو۔ بابو صاحب، یہ چیک کرو۔ یہ دو جو کرا پسند ہے، پھر ایک ہور نا۔ ایک یہ رنگ ہے تے ایک یہ۔ ہم کو کشتی کا خوف کیوں ہوگا؟ ہم کو کشتی کا خوف کیوں ہوگا؟ ہم کو کشتی۔ تکی سکنے ہو جی، بازار اچ بہت ہی زیادہ رش ہے۔ سائیکل آلا چڑھی جاسی اپر، انہیں کیا کھلے ہوئے۔ بہت رش ہے اتنا۔ ایک گھنٹہ بازار ہے جی، گھنٹہ بازار ہی بہت رونق ہے۔ ہن جلنے آں بابو صاحب کی جتیاں انہیں دینے آں۔ پلاسٹک نے بوٹ انہیں آنے سے چاہیے، وہ کن دینی ہے، تو اس تو بعد انہیں کی ہور سامان کن دینے آں۔ السلام علیکم سر۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیسے جائے ہیں روزے؟ الحمدللہ سر۔ پلاسٹک نے بوٹ 200 روپے۔ ہن ولاگ بننا ہویا تے پورا پورا۔ اچھے والے دسے۔ اچھے والے دساں؟ ہاں، بابو صاحب بولو اپنی۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو بھائی صاحب کو بڑی بڑی کوالٹی، بڑی بڑی لیڈیز کوالٹیاں، جینٹس، ایوری تھنگ ماشاءاللہ انہاں کو موجود ہے۔ اے بھی ریٹ ہے جیہڑا نا، کون سی کار نمبر اچھا ہے؟ 9 نمبر۔ 9 نمبر، 9 نمبر جو نا یار جی۔ نہیں؟ دس دیو جی۔ السلام علیکم۔ کیا حال چال ہے مرا؟ بسم اللہ جی، ہن آئیے اسیں جیہڑا نا اتھے، تو بوٹ چاہیے تھے بابو صاحب ہمارے۔ خوبصورت جی قسم نے۔ بھائی، آ گیا ہے۔ چیک کری سکنے ہو جی۔ ہائے مان نہ کریے، رب توں ڈریے۔ تے کھول اندر دی بات۔ صحیح لگنا ہے نا؟ چلو یہ دے دو مارا۔ عید آفر کوئی لگایا ہوا ہے؟ بس، اور مال بھی آ جاسی انشاءاللہ۔ پھر لگائے گا عید آفر؟ ہاں، اور بھی آ جاسی۔ ابھی تو تھوڑا سیزن چالو ہو گیا۔ ٹھیک ہے۔ بسم اللہ جی، ساڑی شاپنگ ہوئی ہے کمپلیٹ۔ کپڑے بھی گھنی دے، بوٹ بھی گھنی دے۔ ہن جلنے آں درزیاں نے کول، اس کی دینے آں کپڑے سوانے مارے۔ تے پھر جیڑا کچھ ہور چاہیے نا، وہ بھی گھننے آں، اگے جلنے آں۔ اپنے شاہی صاحب نے کول اتھوں جیڑیاں چیزاں ضروری کچھ چاہیے، وہ گھننے آں۔ شاہ صاحب، کس طرح روزے جائی رہے تساں نے؟ الحمدللہ جی، روزے ہونے اچھے ہیں، ماشاءاللہ زبردست جائی رہے۔ موسم اچھا؟ الحمدللہ، بہت بہتر، بہت بہتر، زبردست۔ ماشاءاللہ، جیڑا کچھ لبھی گیا ہن۔ تقریباً ساریاں چیزاں اویلیبل ہیں۔ ہن جیڑا نا اپر جلنے آں، کپڑے ناپ دینے آں۔ ضروری بھی آیا۔ ماشاءاللہ جی، سعد صاحب کول پہنچے ہیں۔ سعد صاحب، کس طرح روزے جائی رہے؟ ماشاءاللہ صحیح جائی رہے۔ صحیح رمضان جائی رہا۔ تے ہن بابو ہوراں کی ناپ کپڑے نا۔ ہاں۔ ماشاءاللہ جی، ہن سعد صاحب ناپ کی نویں کپڑے نا۔ تے عید تو پہلے دوئے سوٹ دینے۔ صحیح ہے نا؟ تے روزے اچھے جائی رہے؟ الحمدللہ۔ ہیں؟ تے ماشاءاللہ جی، اساں ہن پہنچی آئے ہیں درزیاں کول، آخری کم سی۔ تے پھر جیڑا نا گھر آلے پاسے جلساں۔ انہاں ناپ گھنو۔ تے صورت حال تکو کہ انہاں کول ذرا کم کتنا، بیویاں نے کپڑے سینے لگے کمیشن اپر۔ بسم اللہ جی، امید کرنے آں تساں ساری اج نی ویڈیو اچھی لگی ہوسی۔ اگر اچھی لگی ہے تو پلیز سبسکرائب کرو چینل کی، جو ویڈیو کی لائک کرو۔ اور ساڑا یہ مقصد کوئی نہیں سی اساں کوئی شو آف کرنے، اساں شو آف تو ہونی ہے کہ اگر بندہ اپنے پلوں پیسے دے، اساں اپنے پلوں کچھ نہیں دتا۔ یہ جڑے پیسے سو ڈونیشن ایک بندے انگلینڈ تو بھیجے سن، انہاں اسیں گائیڈ کیتا گیا سی کہ جڑا انہاں ماریاں کپڑے گھنی تے دینے، انہاں کی جڑا نا جتیاں بوٹ گھنی تے دینے، تے نال ہی انہاں نے گھراں نا سامان گھنی تے دینا۔ گھراں نا سامان انہیں اساں کچھ ہی نہیں دتا، رٹی وغیرہ پکانے کوئی نہیں، کہ انہاں نے گھر کوئی بندہ نہیں ہونا، کلے بندے نے۔ تے انہیں کی اساں چاہ پتی، چینی نا تروڑا، اس طرح نا اساں سامان گھنی تے دتا۔ تے یہ اساں بانا چاہنا ساں کہ اس وچ کوئی مقصد نہیں ساڑا کہ اساں شو آف کرنے آں یا کچھ، کہ شو آف اس وجہ تو ہونا کیونکہ اپنی جیب ہے تو زیادہ۔ اساں کوئی اپنی جیب ہے تو نہیں۔ تے ماشاءاللہ جنہاں دتا اللہ تعالیٰ قبول کرن، اور جلدی ملساں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ، السلام علیکم۔